ڈاکٹر صاحب ݙیکھو، میں ہک غریب عورت ہاں تے اتوں ننگے میݙے ٻال ہن، یتیم ٻال، میں سمجھ انہاں کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرنی آں میݙے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے ایں نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پئے 8 دا۔ تے ویورز اڄ بڑی میں پریشان تھئی ہاں۔ کل رات میں ویڈیو جیڑھی میں پوسٹ کیتی ہے، او تقریباً میں 12 وڄے کیتی ہے۔ او کیوں کیتی ہے کہ شام the time میݙے بیٹے دی اچانک ہی طبیعت خراب تھی ڳئی۔ او کیوں تھئی ہے، او تہاکوں میں ݙسینی ہاں۔ گیس والا پائپ منہ میں ڈالو، 15-20 منٹ کے۔ بچے کی مرضی، کیوں ڈالا؟ ویڈیو دے نال جڑے رہسو، سارے کوں گزارش ہے کہ ویڈیو دے نال جڑے رہسو۔ تے ویورز، میں جیڑھا نا کل میکوں ہئی روزہ، تے میں جیویں تہاکوں ݙسے کہ ہمسایاں نے نال روزہ کھلویندیاں پیاں، افطار کرویندیاں پیاں، تے میکوں سݙیے نے کہ روزہ اتھائیں آن کھولیں۔ تے بھابھی ہوݨی وی گھر اچ کائنا ہن، بھیا وی کائنا ہئی، کوئی کائنا ہئی گھر اچ۔ تے میں ولا تالے مار کے ولا امان اللہ کھڑا ہئی تھیا، رحمان سائیکل نال کھیݙدا ودا ہئی۔ تے امان اللہ تے ماہ نور فاطمہ کوں میں آکھیا تساں میݙے نال ڄلو۔ تے اے ضد کر ڳیا وݙا، ایاں کہ میں نی ویندا، تساں ونڄو۔ میں لڳی ڳیاں، میں روزہ نی کھولیا ویورز، میݙے کئی ہاں کوں اتھاں کئی بلا تھی ڳئی ہے۔ تے اے جیڑھا ایں کم کیتے، اے گھر دیوار ٹپ کے اندروں آ ڳئے۔ کچن دے دروازے کوں تالا کائنا ہئی، کمریاں کوں تالے لڳے کھڑے ہن۔ اے جیڑھلے اندروں پیٹھے، ٻالیں والا ذہن ہوندا تاں آہدن تاں پچھے معیار عورت ہے، عورت ہے، عورت دے تے ہی آ ویندی بھئی عورت خیال نی کریندی۔ ہݨ دیوار ٹپ کے آئے، گیس دا پیپ کڈھ کے منہ اچ پاتے سی۔ اللہ ڄاݨے کتنے ٹائم the اے، مطلب کہ اے منہ اچ پاتے سی گیس دا پیپ، تے اے بے ہوش رہ ڳئے میرا پتر۔ تے جیڑھے ویلے میں ولی آں، روزہ میں کائنا نی کھولی ودی، کیونکہ میکوں اچانک میرے دل اچ میکوں ایسی گھٹن محسوس تھئی ہے کہ میں گھر ونڄاں، میں اپݨے پتر دا پتہ کراں۔ میں جیویں گھر آئی آں، کھولیا دروازہ، ݙٹھے میں کچن اچ، پہلے میں ݙٹھے دید ماری ہے۔ جیڑھا میں دید ماری ویورز، اے جیڑھا نا بے ہوش ہئی، پیپ ایندے منہ اچ ہئی، اے منہ بالکل ایندا بند تھیا پیا ہئی۔ تے پیپ کڈھݨ دی میں بڑی کوشش کیتی ہے تے ایندیاں اکھیں جیڑھیاں ہن پٹھیاں تھیاں پیاں تے ایندے جیڑھے ہونٹ ہن او کالے سیاہ دی کار تھئے پئے ہن۔ تے ویورز یقین کرائے کہ میں جیڑھے ویلے میں ݙٹھے نا، حقیقت ڳالھ ہے، میݙے جسم اچ بالکل او ایویں بس میکوں اندھیرا تھی ڳیا اکھیں دے اڳوں، میں کہ میݙے پتر نال کیا تھی ڳئے۔ تے اوں ویلے اللہ نہ کرے کہ میݙے دل اچ ہک ہی ڳالھ ہئی کہ میݙا پتر ختم تھی ڳیا، میݙا پتر ایں دنیا تے لڳا ڳیا، میکوں ایویں محسوس تھیندا پیا ہئی۔ ویورز، میں ایکوں چاتے پیپ منہ چ ایندا زبردستی کڈھیم، کڈھ کے میں ذرا نا ایکوں کھٹے تے سمائے، ایکوں میں اتے زور ݙیندی رہ ڳیاں۔ ایندے منہ چوں گیس نکلدا پیا، اتنا گیس نکلدا پیا، دھرے نکلدا پیا۔ وت اوندے کولوں باوجود ولا ایندے جسم اچ ساہ کائنی، پیلی شکل تھی پئی، تھوݙ کالے دھوں تھئے پئن، ہونٹ شونٹ کالے سیاہ تھئے پئن۔ ویورز، میں بڑی پریشان تھئی ہاں، کوئی کائنی۔ میں چھوہر کوں چا چا کے بھڄدی رہ ڳئی ڳلی اچ۔ روزے the time ہے، روزے دار ہر کوئی روزہ کھلیندا پیا، کوئی وی کائنی مدد واسطے جو میری کوئی مدد کرے ہا، جو میرے پتر کوں چا کے ہسپتال گھن ونڄے ہا۔ ویورز، میں اتنا پریشان تھئی ہاں تاں میرے چھوٹے چھوٹے ٻئے ٻال ہن، او ایویں روندے رڑدے چیکدے کھڑے ہن کہ ساݙے بھرا کوں کیا تھی ڳئے۔ میں ایکوں چا کے ڳلی اچ بھڄدی ودی ہامی، میرے کول حالانکہ ماشاءاللہ چلدا نہیں ہے۔ تے میں ایکوں بھڄدی ودی ہامی، بالکل ڳالھی تے پاڳل تھئی ودی ہامی۔ میں کہ ݙیکھ، اے ہوندن اتوں ننگے ٻال، جیندے پیو دا سایہ نہیں ہوندا نا، او اوندی اوں اولاد نال ایویں ہی تھیندے۔ ݙیکھ، میں کہ ہݨ انہیں دی کیا ہے، ہݨ کوئی اڳوں پچھوں کائنی، جیڑھا انہیں کوں چا کے ہسپتال گھن ونڄے۔ تے نال ماشاءاللہ ہمسائے جیڑھے ہن، چنڳے ہن، کٹھے تھی ڳئے ہن سارے، جیندے وچ ساریاں عورتاں ہن، مرد کوئی وی کائنی گھر دے وچ۔ ولا ایکوں گھر چاتے سے، ٻالیں کوں بھیڄے سے ڈاکٹر کوں سݙݨ، ڈاکٹر ایکوں ٹیکہ لائے، ٹیکہ لاوݨ دے باوجود اوں آکھے، اے میرے ہتھ کولوں زیادہ ہے، ایکوں فوراً، فوری، فوری، فوری طور تے ایکوں ہسپتال چا ونڄو، جلدی، جلدی۔ ویورز، اوں ویلے یقین کرائے میرے نال کوئی وی کائنی سوائے اللہ دی ذات ہئی پئی۔ میں اوں ویلے اپݨے پتر کوں رکشہ کروائے، اتھوں ٹردی ڳیاں، چھوہر کوں چاتی ڳیاں، میکوں روڈ تے رکشہ ونڄ ملیے، میں اتھوں رکشے اچ ایکوں پاتے، پا کے میں ایکوں گھن ڳیاں ہسپتال۔ جیڑھا میں ایکوں ہسپتال گھن ڳیاں، ڈاکٹر آکھے اس کوں چیک کریں گے، چیک کر کے ایکوں جیڑھا نا، ایکوں برنولا لائے نے، بوتلاں لائے نے، ٹیکے لائے نے، چھوہر کوں ہوش کائنی، اونویں شکل اوں جیویں ہئی، میں تہاکوں ݙسیندی ٻیٹھی ہاں، اونویں ہئی۔ اوں آکھے گھنٹہ کھن ݙے گھنو، اگر طبیعت ایندی ٹھیک نہیں تھیندی تاں ایکوں فوراً جیڑھا نا ہسپتال گھن ونڄو، ملتان نشتر کالج وچ گھن ونڄو۔ تے ویورز، جیڑھے ویلے میں سݨیا نا، یقین کرائے، اونویں تاں آہدن تاں پیسہ انسان کولوں ہووے تاں انسان کوں کوئی فکر ہی نہیں ہوندی، چلو بھئی میرے جیب وچ پیسہ ہے پیا۔ تہاݙے سارے دوستیں دے اڳوں گزارش ہے کہ میرے بیٹے واسطے، ایندے واسطے دعا کریسو کہ اللہ پاک ایکوں چنڳی صحت ݙیوے۔ تے جیویں ویورز انہیں آکھے کہ ایکوں ملتان چا ونڄو، تے میں اپݨے آپ کوں سنبھال نامی سڳدی کہ میکوں روزہ وی ہئی، میں روزہ کھلیا ہے، روزہ ہی نہیں کھول سڳی کہ میکوں ایویں چکر آندے ودے ہن، عجیب جھئی میری طبیعت تھی ڳئی ہے، اے اپݨے بیٹے دی حالت کوں ݙیکھ کے۔ تے اللہ خیر کیتے، تے ولا جیڑھا نا ڈاکٹر کوں میں منت کیتی ہے، میں کہ ڈاکٹر صاحب ݙیکھو، میں ہک غریب عورت ہاں، تے اتوں ننگے میرے ٻال ہن، یتیم ٻال، میں سمجھ انہاں کوں۔ تے ملتان ہی ایہو علاج تھیوݨے، اگر زندگی موت میرے اللہ دے ہتھ وچ لکھی ہوئی ہے، تساں مہربانی کرو، میرے پتر دا علاج اتھائیں کرو چا، اللہ دے اتے بھروسہ کر کے۔ تے اوں جیڑھے ویلے میکوں ݙٹھے تاں روندا ہویا، میرے ڳالھیں سݨ کے اوں آکھے، چلو ٹھیک ہے باجی، میں ایکوں اتھائیں ایندا علاج کرینا۔ تے ولا اوں کئی دوائیاں شوائیاں لکھ ݙتن، انجیکشن لکھ ݙتن، مہنگے مہنگے، تے آکھیس ایویں 2 گھنٹے چ اللہ کریسی، 2 گھنٹے دے وچ ہوش اچ آ ویسی، کیونکہ ایکوں ہوش ہی کائے نہیں میرے بیٹے کوں۔ جیڑھے 2 گھنٹے دے بعد جیڑھے ایکوں انجیکشن لڳن، 2 گھنٹے دے بعد اللہ پاک نے میرے اتے کرم کیتے، مہربانی کیتی ہے، 2 گھنٹے دے بعد اے ہوش اچ ول آئے۔ جیڑھے ویلے ہوش اچ ول آئے تے میں اللہ پاک دا لکھ لکھ شکر ادا کیتے۔ تے میں ایکوں تقریباً 12:30 the time ہئی، 12، 12:30 دا اتنا ہی ہوسی، تے میں ایکوں گھن کے گھر ول آئی ہاں۔ جیڑھے گھر ول آئی ہاں، میکوں سکون آئے۔ پرنولے چوں خون وہندا پئے، پرنولا میں لہا سٹی۔ تے ولا میں ݙٹھے ویڈیو میری پوسٹ کائنا تھئی کھڑی۔ ول میں جیڑھا نا ویڈیو کوں پوسٹ کیتے تقریباً رات دے 12 وڄے۔ تے میں کہ میرے ویور آہدے ہوسن پتہ نہیں ایں ٹائم کیوں پوسٹ کیتی سی ویڈیو۔ تے ایہا ہی وجہ ہئی کہ میکوں ٹائم نہیں ملیا، میکوں اپݨا ہوش کائے نہیں تے ویڈیو دا کیا ہوش ہئی، تہوں واسطے 12 وڄے میں پوسٹ کر ݙتی۔ ان لسٹڈ تھئی کھڑی ویڈیو، ول میں پبلک کر چھوڑی ہے ویڈیو کوں۔ تے بس میرے بیٹے واسطے دعا کریسو، اللہ پاک ایکوں صحت ݙیوے جلد توں جلد۔ تے ماہ نور فاطمہ تے اما رحمان او سکول ڳئے ہن، انہاں کوں میں سکول بھیڄے۔ تے اے تاں نہیں ونڄ سڳدا، حالی ایکوں بڑی کمزوری ہے تے ایکوں بخار وی ہے میرے بیٹے کوں۔ تے تساں دعا کریسو میرے بیٹے واسطے، اللہ پاک ایکوں صحت ݙیوے۔ ملدے ہیں ڈھیر سارے دعائیں دے نال اڳلی ویڈیو وچ۔ ویڈیو اچھی لڳی ہے تاں ویڈیو کوں لائک کرائے چا، نویں ہیوے تاں چینل کوں سبسکرائب کرائے چا۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔